enseignement et métiers. تحب تكون في لا جيستيون دي ريزو سوسيو، شنو هو اليوم يخليك تمشي للعالم هذايا؟ شنو هو لو باركور يونيفرسيتير هذايا؟ شنو باش نشوفوا اليوم مع مدام مريم معزول، دكتور اون سيونس دو جيستيون اي ديريكتريس دو ديبارتمون جيستيون في ليسيك. مدام مريم مرحبا بك من جديد. اليوم نسمعوا باللا جيستيون دي ريزو سوسيو، نخموا في بليزيور باركور، نقولوا شنو لازمنا نعملوا، كوميونيكاسيون، ماركتينغ ديجيتال. هذا علاش اليوم حابين نسالوك pour ce métier, la gestion des réseaux sociaux. شنو هو le parcours اللي يخلينا ولا يخولنا باش نمشيو للعالم هذايا؟ Merci beaucoup pour cette question. يعيشك très importante على خاطر راهو اللي يحب يعمل الميتي هذا لازم يخمم عليه من الباك. من الليسي من الباك ايديالمون على خاطر يا توت ان شومان افير، راهو سي ان بلان دو كارير اللي انت تختاروا. ما تنجمش تاخذ اون فيليير ومن بعد تقول لي والله انا نحب نعمل السبيسياليتي هذه. من الاول تخمم بالباك. علاش؟ خاطر pour les bacheliers, déjà, لازمكم تختاروا une école de commerce ou de gestion, institution, enfin école ou institution ou la faculté de gestion. لازم يختاروا la filière sciences de gestion. La filière sciences de, enfin, هنا باش نحكي توا على خاطر من 2018 il y a eu une réforme dans l'enseignement supérieur. قبل كانت فما licence appliquée, licence fondamentale. من بعد il y a eu la licence unique. La licence unique où نحب زاد بربي une information, c'est que احنا au niveau du ministère de l'enseignement supérieur et de la recherche scientifique, ces licences se décident au niveau d'une commission nationale في الوزارة هي اللي تعطي les habilitations. Donc الكل toutes les institutions universitaires اللي عندهم la licence en sciences de gestion à 80% les programmes sont homologués. معناها les plans d'études يجيونا à 80% هما بيدهم من الوزارة. Les 20% هذوك ce sont les modules optionnels اللي احنا نحكموا فيهم. Donc les nouveaux bacheliers لازمكم تعملوا sciences de gestion. تعملش حاجة أخرى بعد تقول نحب نبدل، راهو c'est possible mais صعيبة برشا. Donc première année sciences de gestion pour avoir les compétences générales وتبدأ تفهم شوية شنو معناها gestion. بعد فما une orientation, donc soit deuxième année comptabilité ou deuxième année sciences de gestion. يلزمك تمشي deuxième année sciences de gestion. خاطر la comptabilité c'est un autre parcours intéressant mais c'est un autre parcours. Deuxième année sciences de gestion هنا نبداو نعلموهم في le premier semestre, deuxième semestre. خاطر هو الدوزيام année il a une orientation marketing, management, GRH, finance ou gestion de la production يظهر لي dans certaines institutions universitaires. Donc نعطيهم toutes les fondamentaux de ces spécialités باش هما يختاروا au bout de la deuxième année. يلزم هو يختار ماركتينغ. Donc ياخذ ماركتينغ وهنا يمشي troisième année spécialité marketing وهنا bien sûr يتعلم tout, enfin il y a tous les modules de marketing اللي حكينا عليهم قبيله. فما un module marketing digital اللي هو كما قلت لكم هذوما نحكي لكم عليهم dans toutes les وفما la communication, فما le comportement du consommateur هذوما dans toutes les institutions universitaires اللي فيهم marketing. Après il y a des modules optionnels اللي هنا تنجم تلقاهم dans certaines institutions, pas dans d'autres institutions. Par exemple l'ESSEC on a الحقيقة on insiste beaucoup sur le digital. خاطر ديجا من أول الدنيا l'ESSEC عندها master en marketing digital ou management digital, on a pris le positionnement du digital. Donc les modules optionnels نقريوهم le marketing digital, les spécialités, notamment cette spécialité. Sinon من بعد اللي باش يعمل ماستر ديجا هو هنا عنده اللي باش يعمل ماستر. فما دي ماستر en marketing digital. احنا في l'ESSEC marketing digital. فما زاد dans plusieurs autres institutions universitaires. فما زاد dans d'autres institutions universitaires il y a des masters en communication digitale. وهنا راهو ماكش ملزوم على الانستيتيوشن اللي عملت فيها ليسونس معناها ماكش ملزوم تقعد فيها pour le master. ما تنجم تعمل ليسونس في انستيتيوشن بعد un master dans une autre institution universitaire. mais ماذا بيك تقعد هنا باش تتعلم اكثر la création du contenu et où vous vous spécialisez sur tout ce qui est marketing digital, création du contenu sur le digital, etc. et avoir les compétences pour évidemment فما des stages باش تزيدوا يتعلموا. واضح لي ستاج كيف مهمين زاش نزيد نحكي عليهم، لكن اليوم هما عندنا اكثر فكره هوني على لو باركور اللي يلزم. دونك من الاول كيما قلنا سي سيونس دو جيستيون، ما بعد نمشيو فيغ لو ماركتينغ بور لا سبيسياليتي وين نلقاو ماركتينغ ديجيتال اي جوستومون لا جيستيون دي ريزو سوسيو. كيما قلت نتصور من الاول مدام مريم اصعب كان ما نبداوش بالحاجه هذه وبعد اون فو بون فما بيان ايفيدامون ديما لا ريورونتاسيون، مي اللي يحبوا من الاول من الباك كيما قلنا خاطر توا بخيتو لورونتاسيون مازال متواصله الناس
بالكش اللي يحبوا يمشيوا لا جيستيون دي ريزو سوسيو هذا هو دونك لو باركور نقولوا احنا اللي موجود اليوم. ما بعد حكينا زاد على لي ستاج اللي مهمين وكيف نساو اليوم ثم لي فورماسيون زاد بوندون لو باركور اليوم يحاولونا ديجا باش نزيدوا نحسنوا من لي كومبيتونس نتاعنا لكن فرد وقت زاد باش نزيدوا نتعلموا اكثر وبالكش حتى اون سو سبيسياليز بلوس. شنو هما اليوم لي فورماسيون بالكش اللي نجموا نلقاوهم حتى خديجه دون سو دومين لا ما يخص لا جيستيون دي ريزو سوسيو؟ Alors, نلقاو دي فورماسيون دو سيكل ان ماركتينغ ديجيتال اللي هي تنجم تكون اللي بينيفيك للعباد اللي ما خذتش لو باركور ليسانس دونك ceux qui ont eu aussi des erreurs de parcours ولا فاقوا بعد اللي هما يحبوا يبدلوا دونك il y a la possibilité. Il y a aussi le marketing d'influence اللي اليوم ولا موجود بكثرة في تونس وفي العالم d'ailleurs. Donc il y a des formations qui sont spécialisées dans ce domaine-là. On trouve aussi des formations dans ce qu'on appelle les outils d'analyse. Donc les tools اللي باش يعمل بيهم l'analyse نتاع البورتي ولا نتاع le développement des réseaux sociaux. وفما حتى des formations qui sont adéquates relatives au réseau en lui-même. كيفاش il utilise l'awqat qui sont le plus adéquats par rapport aux publications, le type de publication اللي موجودين. وفما شكون زاده pour rehausser les chances نتاعو ينجم يدخل في toute la partie création de contenu. Là on parle de Lightroom, on parle de Photoshop, InDesign. Donc voilà, c'est des compétences اللي ينجموا يخليه il a une double casquette et c'est une compétence aussi اللي تخليه يسوى اكثر sur le marché. اكزاكتومون هذا زاد مهم باش نرجعوا عليها النقطه هذه. واليوم حتى نتصور اللي يتبعوا لو باركور اللي حكينا عليه مدام مريم ما بعد يزيدوا دي فورماسيون بلوس جوستومون خاطر اليوم كي نقولوا ناخذوا دو ستوديون خارجين لا ميم يونيفرسيتي افيك لو ميم ديبلوم اللي يعمل فرق بين الزوز طلبه هذوما هو جوستومون لي فورماسيون لي كومبيتونس اللي زادوهم في وسط لو باركور نتاعهم. Justement. Tout à fait. Bon, évidemment, il y a beaucoup d'activités pratiques prévues qui m'appellent par les programmes. On invite, inviter des professionnels qui ont des visites d'entreprise, ils essaient de pratiquer. Il y a les stages obligatoires, mais on les encourage à faire des stages pour pratiquer. La théorie, sinon, il faut pratiquer. Mais dis-moi, ça c'est conseillé. La différence entre je dis n'importe quoi, CV. Madame Khadija تعرف أكثر مني. ديما نقولوا لهم faites des stages. تعلموا حتى بلاش des formations certifiantes complémentaires à la formation académique اللي نعطيوها لكم احنا. راهو ما بين 100 سي في هو سي بلوس اللي هما كي فون فير كو باش ياخذوك انت ما ياخذوش حتى ياخذوا انت بيدك على باز حاجه تيوريك تقعد تيوريك ما ديما قد ما تخدم قد ما تتعلم قد ما تزيد تتعلم اكثر خاطر يا دي كا بارتيكولي باش تشوفهم يا دي سبيسيفيسيتي اللي باش تشوفهم sur le terrain. Donc c'est très très important. Il faut beaucoup insister sur ça. Donc, je rejoins ce qui a été dit. Les stages, مثالش صيفنا مثالش نقول لهم مش مشكل صيف ما تاخذوا شهرين خوش شهر ارتاح وكوكو هما 3 شهور بوغ لي ستوديون شهرين ارتاح وشهر عمل فيه ستاج حتى نون ريمونيري مثالش نعملوا نريقلوا سي في نتاعنا ومن بعد نوليو نلوجوا على الريمونيراسيون. اي ايفيدامون كل اوبورتونيتي نتاع فورماسيون سيرتيفيونت و نون سيرتيفيونت راهي ما تنجم كان تعلمك ونجم كان تحسن لك السي في نتاعك. عبد يتعلم ou surtout في الدومين هذايا كيما قلت معناها انا بدي je suis docteur en marketing et en communication. j'enseigne également la communication digitale. c'est un cours اللي كل عام يتبدل مش كل عام يتبدل كل ساعات كل جمعتين ثلاثه يتبدل لي تكنيك يتبدلوا ماهوش كيما لو اوفلاين بون فما حاجات صغيره ادابتي مي بون با اوسي. هنا عندك بالاي بالانتيليجنس ارتيفيسيال بالرياليتي اوغمونتي بالرياليتي فيرتوال مي اون سي با حتى توا احنا كي نعملوا لي بلان ديتود نقولوا بور لانستون سي وصلنا في الانتيليجنس ارتيفيسيال بوتيتر مي عام جاي ما نعرفش عليه شنو باش يصير. يمكن حاجه اخرى غدوه بعد غدوه مش يمكن حاجه اخرى معناها مش يمكن. دونك فو tout le temps être à jour. Ça évolue, c'est bien pour nous معناها خاطر ça permet aux marketeurs ici d'avoir des avantages, de personnaliser le message, de connaître beaucoup plus la cible, de حاجات اللي قبل ما كناش نجموا نعملوهم. dans tout ce qui est création de contenu. هما يحبوا انفلونسوز انستغراموز ما يقولوا ما هي انفلونسوز من بعد واش باك انستغرام. Ça vous aide à donner un meilleur contenu, à adapter votre message à votre cible. Donc voilà, il faut pratiquer. واضح لا براتيك مهمه برشا كيما قلنا surtout
اليوم سي ان ميتي اون بلين ايفولوشن لي ميتي اللي حكينا عليهم قبل قلنا اون بلين ايفولوشن لكن اليوم كي نحكيو على جيستيون دي ريزو سوسيو كيما قلنا يمكن غدوه بعد غدوه باش ما نقولوش حتى ساعه جايه ولا اللي بعدها شيء ينجم يتبدل وهذا الكل زاد اليوم كيما قلنا يخول لي زيتيديون باش كي يخرجوا اون طون كو دونك فوالا عندهم لو ديبلوم تاعهم لكن عندهم دي فورماسيون ان بلوس اللي زاد باش يعاونهم حتى ما بعد في لي بيرسبكتيف سالاريال باش يكونوا عندهم ان ميور سالير جوستومون هذا باش يكون فقرتنا بعد موجز الاخبار بيرسبكتيف سالاريال افيك ليكسبرتيز دو اتش ار هاوس هذا شنو يستنى فيكم واصلين معكم حتى لل5 متاع العشيه على موجات راديو اكسبريس اف ام.